خالي تقريبا يقارب ال70، يعني اقل ال70. 70 طن. زين، التالف ايش كثر فيه؟ التالف تقريبا يصير ثلاث ارباع. يعني كم طن؟ ثلاث ارباع تقريبا يطلع 50 طن؟ اي 40. 40 طن تالف. اي نعم. زين، هذه ايش منه هذه الدودة اللي فيه؟ والله ما ادري، انا فرد انساني محتاجين ناخذ وياهم بعد، ما لي خبر شنو. يعني هذا تقريبا كله تالف الحين؟ اي نعم. هذا كله تالف. هذا تالف، هذا بالسدر. اي تلفان. كله تلفان. وذاك يعني نفرز. قاعد تفرزون. الدودة ما تدري ليش الدود في هذا الرقي؟ هذا بعد من الارض. من الارض. من الارض، اي نعم. زين، الارض راوينها ماي ولا راوينها شنو؟ والله ما ادري خالي، يقولون هذا من بندر عباس، يعني من منطقة ساكنين فيها من عبادان الى بندر عباس حوالي 1200 كيلو متر. ما تدرون شنو راوين الماء؟ ما، بس هذه مال الارض يعني. هذه الثلاثة حتى النخل هم السبيل، حتى زراعة الباميه، البطيخ مثل السرقاع مضروبة، يعني هذه مو مضروبة الحين، هذه فيها دود. دوده، اي دوده، بس اكو مضروب واكو فيه دود. هذا على هسه والله احنا يلا افتهمنا عنه. هذا التاجر المسكين. زين، انتم شايلينها من هناك، ما تدرون؟ لا لا، احنا ما احنا شايلين. ها؟ مو شايل انت الحين، مو ناقلها؟ ناقلها من السيارات لللنج. من اللنج اي بلاد اللي كان هسه، دبي، قطر، الكويت، بحرين، اي وراح ترجع بال 40 طن الحين؟ ولا تبي تتلف؟ لا، نتلفها بحر.